واجہ وتی پادانی آکے ہم برابر نہ بے۔ بلے ما چیزے انچیں یات کہ قاضی صاحب ءِ منی دیما ایں۔ او من گوشت نہ کناں کہ منی زبان ءَ اے وڑیں چیز در نہ آیاں، من دل گوشت نہ کن، دل تاہیر نہ گئے۔ من یاد ایں ما یک شعرے واجہ ءَ را گوشتگا کہ واجہ ما ریکارڈ کنگا، منی شعر ءَ منا نبشتہ کن بدے۔ گڑا من اشی تو لوگا بو، ما سوبا کایاں، من رہی جدی ءَ گڑا شعر ءَ ترا نبشتہ کنگ دیاں۔ اتفاقی آ روچا منارا کمو دل و لاپا گئے، گڑا لوگا ات منی کمرہ ءَ، گڑا ما دروازگا را بند کو۔ تئی جان ءِ آپ شتا، شتا ڈرپے آرتے۔ ڈرپا چہ بعد پدا مصطفی، لالا مصطفی را پرماتے کہ نصیرا ڈرپا بجا۔ نوں من دات سرا بیمار کپتگ اتاں، منا ڈرپے چاڑینت، گڑا شعر نبشتہ کنگ شروع کو۔ آ شعر مرچی ما شمے دیما وتی گوہارانی، وتی چکانی دیما درشان کناں کہ آ واجہ اے نبشتہ کتگیں شعر پہ ما یک اعزازے بلائیں۔ آ شعر گوشت کہ ہر روز شوہاز ءَ تئی ما جنگلاں ویلاں، من ستر زور جناں زہیر منا۔ بگندے من دیدگاں کوراں، بلے شپ رو ترا گوراں۔ چراگانی وٹاں کش نباں گوں تو شوہازی۔ گناہ چے کتا قاضی نبے گوں منا راضی۔ منا یلتا کجا شتے۔ واجہ وتی پادانی آکے ہم برابر نہ بے۔